بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ نی پناہ چ ہوسو۔ میں تساں نا میزبان وقار احمد، تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبز۔ ویورز، جائی رہے دکان پر، صبح صبح نا ٹائم ہے، دھپ بھی ماشاءاللہ بڑی زبردست، بہت مزیدار دھپ ہے۔ موجود ہے آراں جٹاں، چودھری سینٹر پلازہ آیا، اس پاسا سارا بازار ہے۔ آئے ہوئے ہیں ادھر ہیٹر لوڑنے واسطے، اللہ کرے ہیٹر کوئی چنگا جیا لبھی جائے۔ پنڈی بھی کوئی سمجھ کونی لگی۔ میرپور بھی گئے ہاں، دو دکاناں تکیاں نا، اتھے بھی یہ چیز ہے۔ اتھے تکنے ہن کوئی سمجھ لگنی ہے یا کیا ہے۔ اس دکان پر اساں پہلے بھی ہیٹر گھندے سن، تو ہیٹر انہاں نے اچھے نکلے سن۔ تو ہن تکنے آں کہڑے کہڑے ہیٹر انہاں کول آئے۔ اے پر بھی ہیٹر لگے ہوئے تکو۔ انہاں کول کوئی نہ کوئی چیز بک ہونی، لیکن حالات اتھے بھی ماڑے ہی دسنے پے۔ اے بھی ہن۔ صحیح۔ دانا دان تو کوئی چنگے دوڑے نے۔ ہاں۔ جی؟ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ ہیٹر سا لوڑنے، کہڑے کہڑے لگے سو؟ ہیٹر کھڑے سن، ہیٹر ماشاءاللہ چنگے نکلے سن۔ پتہ ہی نہ ڈبے چ سن، راڈ ترے تے چار لگے ہوئے سن۔ ہن کوئی نہیں اچھنے۔ او میں تساں کی گل باؤ، تساں کول کہڑی چیز اچھی ہے انہاں چ؟ انہاں چ مختلف ہن، او سارے۔ تساں میں نا ریٹ سا لی اوڑو انہاں نا۔ اے 2000 روپے نا۔ اے آلا؟ ہاں۔ تے اے آلا؟ اے 2500 نا۔ اے تے پہلے نہ چلنے پے نے اے آلے۔ ہاں۔ تے اے آلا؟ اے 4000 روپے نا۔ انہاں نی یہ ریٹ ہے، کوئی کمی بیشی بھی ہے؟ ریٹ، چلو، مناسب ہے تو کری دے۔ باقی ٹی وی شی وی ہے نہیں اتھے۔ تکنے آں خان ہور کیا کرنے۔ خان صاحب، او جیڑا لکھا ہوا سیمفورڈ، او کیڑا آ؟ 2 سال نی گارنٹی ہے جس نی۔ گارنٹی تو کوئی نہیں آنی، مگر لو چیک کری دے رہے ہیں۔ او اوپر لکھا ہوا نہیں سا، چیک کراؤ والا والا مکی۔ دگا دا سیمفورڈ۔ یرا چیز میں چنگی دیاں، میں گل بہوں، ساری چیز میں شاہ اچھی نکلنی۔ اگے بھی میں کھڑے سن۔ دا خانے دا والا، خانے والا، دگا دا۔ کیڑا؟ اللہ، یرا ایک گل با، اس نا کیا ریٹ ہے پکھے والے نا؟ اے ہے سارا مین بازار۔ سر، درجن کیلا بائی دیو نا۔ کیلا جناب سارا سونا ہے، اپنا بائی دیو۔ ہاں، اے بائی دیو۔ آ، کدھر گئے باقی کابینہ؟ ہاں جی، کیا حال ہے؟ بلو، خیری میری۔ شاپنگ نہیں رہو، بس درجن ہی ہے سارا۔ میں، اے جیڑی دکان ہے نا، اے دکان یقین کرو سارے اعتبار والی ہے، دھنیا نے انڈے والی ہے۔ خیال رکھیا کرو سارا۔ دھنیا نا انڈا یقین کرو گیم کری جانے ہو۔ کتنے پیسے ہوئی گئے؟ کیاں؟ یقین کرو سامان سارا موٹرسائیکل نال ہی لگا رہیا۔ تے میں کار گیا ٹھیک۔ دیکھو، انداز خالی کیلا ہی سی۔ اتھے لگا رہیا تے جناب ہور بیڑے بڑی گئے سن۔ ایک دکان ہور پر آئے ہاں۔ تے بے شمار ہیٹر ہن۔ اے ہیٹر تھوڑا جہا مکی سمجھ لگنا پیا۔ اس نا پتہ کرساں ریٹ کیا آیا۔ اے جیڑی دکان ہے نا، الہی ہاسپٹل نے بالکل سامنے۔ اس نا پتہ کرنے ریٹ۔ ہتھ پھسی گئی۔ او نکلی ہے۔ آؤ جی، آؤ جی، آؤ جی، ویلکم، ویلکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیری میری، بل دے، خیر دے، سب امن دے۔ جزاک اللہ، اللہ۔ فیضان ہی ماشاءاللہ بیٹھے ہوئے اج۔ اج کل ٹک ٹاک پر مشہور آ نا۔ ہور سنا وے سلیم، تو کتھے کتھے گئے؟ کتھے کتھے گئی ہے؟ دربندہ تو گئی ہے، تے جیباں گنڈی رہی ہے۔ اللہ، کتھے گئی ہے اللہ؟ دربندہ۔ دربندہ کیا مطلب ہونا اللہ؟ او بازار ہے نا کوئی تھا نا۔ اللہ۔ منصر ہے نا۔ تے بھائی فیضان؟ ماڑی زبان تے ہندکو بولنے، اس منصر ہے نا۔ کون سمجھدا انہیں کیاں چیزاں گلاں؟ لیکن ہے، یقین کرو، کمال کری گیا، زبردست ہوئی گیا۔ دربندہ تو گئی ہوں، اتھے جیپاں گنتی رہی ہوں۔ تے ہے بیچاری، او آسا کوئی ماڑی ہی ہوئی ہے۔ نہ، سلیمو، سلیمہ جیہڑا سلیمہ، اس خود بندے اقرار کیتا، اس آخیا کسے عورت نا یا لڑکی نا ناں نہیں ہے۔ او مڑے تنگ کرنے سے، مذاق ہی وہ پڑھیا گیا۔ لیکن حقیقت ہے کہ جب سے تکو نا اس مڑے نے شادی سی، تیلا مہندی لے دڑا، اس مذاق ہی پڑھیا۔ اس پڑھیا مذاق ہے وچ، اگر تساں اس نی تشریح کرو نا، سلیمہ کس کی آخنے؟ انا کی۔ انا نہیں جیہڑی اندر۔ سلیمہ؟ ہاں، ہاں۔ سلیمو یا سلیمہ؟ سلیمہ، ہاں، سلیمو تے اس لہجہ ہے نا، سرے نا، سلیمہ لفظ ہے۔ انا وی ہے کہ انا مارا چھڑیاں دے گھر تو گئی ہے، راتی بھانڈے دھوندی رہی ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اچھا، تساں اس بارے کیا آخنے ہو سرکار؟ اے انہاں کولوں پچھو نا، اے بنے، میں تے نہ، تساں کی تے تجربہ ہوسی نا، تھوڑا جا مثلاً ٹک ٹاک نا، ظاہر ہے تساں ٹک ٹاک ماشاءاللہ اتنی یوز کرنے ہو۔ بس صحیح ہے یار، کرنا ہی۔ اللہ، بیلاں ڈرنے ہو؟ اے؟ بیلاں ڈرنے جیہڑے ہو، مثلاً ٹک ٹاک نہیں ہو۔ ہاں۔ تے کدھر آئے سو اج؟ ہاں، آئے ہاں تساں کول۔ اللہ، اللہ، اللہ۔ تو اور گھر سارے ٹھیک ہن؟ الحمدللہ۔ سب خیر خیریت ہے؟ الحمدللہ۔ مجاہد تکیا ماشاءاللہ ساری بھابی کی تساں جناب فون نواں دتا، گفٹ کیتا ہے۔ جی، جی۔ تے بھابی ہیپی ہوئی گئی، اس نے کہ سرپرائز دتا نے کہ نہیں؟ جی، جی، یہ گل ہے۔ تے خالی فون ہی دتا ماشاءاللہ، یا فون سوٹ تے ماشاءاللہ کہ نہیں رہنے ہو نا؟ بھائی، یہ نہیں ضروری ہونا کہ کوئی 10، 15 گفٹ دیو، کوئی ایک آدھ گفٹ ہونا ہے کہ۔ آخر کار اساں آئے آں پیدل، کنی جلے آں ہیٹر اپنے۔ اے تکو، ایک نہیں دو ہیٹر کندے۔ کیا ٹھیک ہے نہیں سر؟ صحیح بات نا؟ زبردست۔ انہاں سیک بھی والا ہے۔ بہت صحیح۔ باقی دیکھو بازار نی صورت حال۔ اے بازار ہے پٹی چوک والا۔ جاز نا دفتر ہے۔ جیڑا بیچارہ بند ہے۔ جیڑا بیچارہ بند ہے، ہمارا جاز وہی ختم کی ہے۔ او اتھے ختم ہوئی ہے نا، ادھر اپر چلنی بھی ساری۔ کہڑے پاسے؟ پنجاب، پنڈی۔ پنڈی پنجاب چلنی ہے؟ زبردست چلنی۔ حافظ، کدھر نہیں آواز ماری؟ تو تا کہڑا صحیح ہے؟ سارے سوہنے۔ سارے سوہنے نے۔ چٹا بھی سوہنا ہے، پرپل۔ استاد، ایک جوڑی ہے ایک۔ یہ 1700 روپے دی ہے، یہ 1450 روپے دی۔ یہ 1450 دی ہے، تے 1700 دی ہے۔ بڑے۔ یہ فرق کیا ہے؟ فرق ہے ہی ہے، تو کوئی ریٹ کی فرق ہے۔ اللہ۔ ظاہر ہے، ہر بندے کی اپنی چیز نا پتہ ہونا، اسے تو کوئی نہیں پتہ اس چیز نا۔ تے بڑے نے کیا ریٹ ہے؟ وہ فل بڑے نے۔ کہڑے؟ یہ پٹھیاں پٹھے نے۔ اے لے، اے فل بڑے نے۔ اے پٹھیاں پٹھے نے۔ اے دانے نے پیسے تھوڑے جے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے بڑے کتنے نے؟ 10,500۔ اے لے۔ یعنی کہڑے ہن سے؟ ہاں جی، جی، بس تکنے آں کہڑے کہڑے۔ چلو جی، ٹھیک ہے۔ اوکے۔ باقی بازار سارا مین اتھوں سٹارٹ ہونا۔ اتھوں سٹارٹ ہونا، میزان بینک۔ میزان بینک، فیصل بینک۔ اے باقی دکاناں اتھے لنڈے آلیاں۔ اچھا جی ویورز، کچھ رشتے بڑے لازوال ہونے، محبت آلے ہونے، لیکن اس طرح ہونا کہ جس نال تساں براٹ اپ ہوئے ہونے، جس طرح بندہ بچپن وچ گٹھا بڑا ہونا نا، کھیڈنا آیا انہاں دوستاں نال، جسلے او دوست اساں کی تکنے نا یوٹیوب اپر اور اساں کی ملنے، یقین کرو خوشی تاں ہونی، لیکن خوشی پیک پر جانی، ٹھیک ہے، اتنا، مثلاً دلی سکون ہونا کہ او بھائی اساں کی تکنے نا اور انگلینڈ نے ملک چ رہی تے بھی خوش بھی ہونے نا۔ تے ان سارے نال انہاں دوستاں وچ بھی موجود ہے نا۔ السلام علیکم۔ کیا حال ہے پاپا، ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ پہلے تو سارے تکنے آلے کی اپنا نام باؤ۔ ماڑا نام امانت پرویز۔ امانت پرویز، انگلینڈ کہڑی جا ہونے ہو؟ بریڈفورڈ۔ اس لے کٹھے ہوئے ساں جنازے پر اتھے بوائز ہائی سکول وچ۔ تے جناب سو اتھے می ماشاءاللہ پچھانی ہوندا سی۔ تے اے سالو کہ سارے پہلے باؤ یوٹیوب نے بارے چ۔ الحمدللہ ٹھیک ہے، فرسٹ کلاس۔ یہ بڑی اویئرنیس ہونی ہے ساریاں نے بھئی، اساں تساں کی تکنے، اساں بنانے ویڈیو شیڈیو۔ تے خوشی ہونی ہے، اپنا علاقہ تکنے، اپنا ایریا تکنے، سارا کچھ تکنے، اپنے لوگ تکنے، اپنے لوکاں کی ملنے ہیں، کلچر اپنا تکنے ہیں، سارا کچھ خوشی ہونی ہے اساں۔ زبردست۔ ساری ویڈیو چ تساں کی یہ گل باؤ کیا چیز پسند ہے؟ تساں نی یہ مکی ویڈیو بڑی پسند آئی سی کہ تساں ایک بچے کی کپڑے لوائے سن ماشاءاللہ، تے ایک احساس تساں دلائی سی کسے کی غریب نی مدد کرنا۔ اساں وی اچھنے اتھوں یہی احساس کنی تے اچھنے کہ اپنے لوگ کہ چلو کوئی غریب ہے، اس نی مدد کراں۔ تے تساں نی یہ مکی سب تو چنگا ولاگ لگا سی کہ بچے کی تساں حالانکہ او چیز ہے کہ تساں اسی نمازن آخیا سی جلے۔ زبردست۔ او میکی جیڑی چیز ہے، او بڑی پسند سی۔ زبردست ہے۔ انگلینڈ تے پاکستان وچ کیا ڈفرنس تکنے ہو؟ ماشاءاللہ عرصہ تے کافی ہوئی گیا سو گیا واں۔ جی، جی۔ کیا ڈفرنس تکنے ہو پاکستانی لائف تے انگلینڈی لائف وچ؟ سارے نا اپنا اپنا ڈفرنٹ ڈفرنٹ پوائنٹ آف ویو پوائنٹ آف ویو ہے۔ تے اساں کی کافی عرصہ ہوئی گیا، تھوڑے سیٹل ہوئی گئے، چلو اللہ تعالیٰ بہتر ہے، لیکن ہن جیڑے نویں بچے جانے نا، انہاں واسطے بڑیاں مشکلات نے۔ تے آنے کہ فیس وی جناب، راتی میں تکیا، رولز انہاں نے تکیا، تے او فیس کو 38,000 کری ہونے، 38,000 پاؤنڈ نی جیڑی سلپاں ہونیاں، جیڑے میرج والے ویزے ہونے انہاں واسطے۔ او بس ہن آہستہ آہستہ او ہارڈ کرنا چاہنے نے بھی اتھے لوک گھٹ اچھن۔ تے لیکن او بڑا اللہ تعالیٰ سارے کی ہدایت دے تے جیڑا نا۔ آمین۔ تے اے سارے جیڑے تکنے والے انہاں کی کیا تساں میسج دینا چاہنے ہو؟ میسج یہ ہے بھی اتھے کاروبار کرو، ہر چیز کرو، جتنا پیسہ لائی تے تساں اتھے جانے ہو، اتنا پیسہ تساں اتھے لائی تے کاروبار بزنس کرو تو تساں واسطے بڑیاں اپرچونیٹیاں۔ زبردست، ویل ڈن جی۔ تے یقین کرو کاروبار بھائیا تکو اتھے جیڑے پٹھان بٹا کٹنا نا، او وی روٹی کھانا۔ پٹھان اتھے نے پٹھان، اساں اتھے نے پٹھان۔ بیسیکلی جیڑے سارے لوگ یہ گئے ہوئے نا، ہمارا 1966، 7، 8 راؤنڈ اباؤٹ ہی گئے سن۔ اے پٹھان ہی گئے سن۔ لیکن پیٹ واسطے گئے سن، بھکھ سی اس ملک وچ، پچھے بھی بھکھ سی، اگے انہاں محنت کیتی، او اس ڈڈیال کی واقعی حقیقی لفظاں چ منی لندن بنائی اڑیا۔ تے اے دوست بھی ہے نے، انہاں نے میں کچھ نہ پچھی سکیا، تے دوست جی تساں نا کیا ناں آ؟ چھوٹا بھانجا آ۔ تے کوئی نمبر لگا ہوا اتھا نہ آیا؟ لگسی انشاءاللہ۔ اللہ؟ انشاءاللہ لگی جاسی۔ ٹھیک ہے جی دوست جی، ماری اک ایڈوائس ضرور یاد رکھیا ہے، جسے میں پریکٹیکل نہیں کیتا، لیکن تساں پریپیئر رہو، کیونکہ ہن ساڑا دماغ بڈھیاں والا دماغ ہے، کوئی چیز دماغا چ پینی کونی، کوئی سکل ضرور سیکھی دا جائے۔ تساں ینگ ہو، اس لحاظ جو کچھ بس ہو نا جذب کری گھنسو، صحیح گھنسو۔ اس نال بھی بس تساں کول گھنساں اجازت، اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعائیں یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔